السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جناب وی دسی رہے نیو ٹاؤن چکسواری سیکٹر سی۔ ناظرین تکی سکنے ہو کتنا پانی بگی رہیا، ضائع ہوئی رہیا۔ میں انتظامیہ گزارش کرنا اس کی فی الفور ٹھیک کرنا تاکہ پانی نہ ضائع ہوئے۔ ناظرین تساں پتہ ہے کہ نیو سٹی نے سب تو زیادہ جڑا بڑا مسئلہ سی پانی نہ ملنا۔ اگر ناظرین اس ٹائم موٹر چلی ہے یا پانی آئی رہیا سی، پانی ضائع کی کری رہے ہو۔ باقی ناظرین تکی سکنے ہو کتنا نے پانی بگی رہیا، چشمہ بنتا ہے۔ اے تکی سکنے ناظرین۔ ناظرین تکی سکنے ہو کتنا پانی اس ٹائم ضائع ہوئی رہیا۔ ظاہر ہے ناظرین، جتھے پانی جائی کے کٹھا ہونا، اتھے پریشر وی گھٹی گیا اسی اگے جائی کے۔ اتھے ناظرین ٹوٹیا کہ تے ہور کدی جا ٹوٹیا سی پیپ، اے تے سامنے روڈ نال دسی گیا مکی۔ تے باقی انتظامیہ گزارش کرنا، خدارا پانی ایک بہت بڑی نعمت ہے، اس کی ضائع نہ ہون دیو، کیونکہ جڑے اتھے نیو سٹی لوک جڑے بوانے پانی ٹینک، انہیں بڑا مشکل ہو جانا۔ اور